جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ ات۔ اللہ پاک ءِ نبی مدینہ منورہ ات۔ عبداللہ بن ابی نامیں سردارے اوس ءِ قوم ءِ تہا، مدینہ منورہ اوس و خزرج دو مزنیں قبیلہ اتنت، اصل عرب اتنت، اصل مدینہ ءِ باشندہ اتنت۔ کتاب نبشتگ کناں عبداللہ بن ابی ءِ بارہ، کان شریفا، کان عظیم۔ فرمائنے، عبداللہ وتی قوم ءِ تہا، حسب ءِ تہا باز دیما اتنت، شخصیت ءِ تہا باز دیما اتنت، نام و توار ءِ تہا باز دیما ات۔ عبداللہ کلمہ ونت۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ پشتا عبداللہ پنچ ٹیما نماز گوں جماعت ءَ ونت۔ کجا مدا؟ مدینہ مسجدا۔ کجا مدا؟ مسجد نبویہ۔ یک نمازے پہ چکسے؟ یک نمازے پہ 1000 نماز۔ یک حدیثے آئی تہا گپ انت، یک نمازے پہ 50,000۔ کی پشتا وانگا انت؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم ءِ پشتا وانگا انت۔ حج بیت اللہ کنگا انت۔ قرآن ءِ دور ءَ کلمہ ونتا، نامی گون مومنانی لسٹ ءِ تہا شامل انت۔ وقت نے کہ من آئی پوریں واقعہ بیان کنیں۔ منی محترمیں دوستان، انصاریں صحابانی درمیانا و مہاجریں صحابانی درمیانا کتاب نبشتہ کننت، بلکیں ٹوئینانی روایتے کہ دومی روایتے گونڈیں زاگانی کہ شہ گونڈیں زاگانی وجہ کمین یک معاملہ بوتت۔ ایشی درمیانا صحابہ انصارا، صحابہ مہاجرین، ایشانی درمیانا کمیں گفتگوئی بوت۔ عبداللہ اوس ءِ سردار انت، اصل مدینہ ءِ باشندہ انت۔ شمائی دوست و احبابان چیزے کہت انت، عبداللہ را چے گوشیت انت کہ یہ معاملہ بوتا۔ دوارگ عبداللہ را چون کن؟ توجہ کنے مسلمانان، شیطان قسمیں انسان، چاہے شہ ہر فرقہ بی، شہ ہر قوما بی، شہ ہر ملکا بی بی، آ وتی شیطانت ءَ را ہما شکل ءِ تہا کنت۔ بعض وقتا شیطان زانئے نا، مسلمان ءِ شکلا کئے، بعض وقتا صوفی ءِ شکلا کئے، بعض وقتا حاجی ءِ شکلا کئے، بعض وقتا ملا ءِ شکلا کئے، بعض وقتا نواب و سردار ءِ شکلا کئے۔ شیطانا وتی کار کنگی انت۔ عبداللہ را چے گوشی؟ کنت ترجا و تدفع، تہ ہما شخص اتئے، شرط چکسے چکسے مزنیں امید اتنت کہ تہ مردمانی کارا کائے، تی وڑیں سرداریں مردم، مگہ تی نتیجہ یہ درات، فصرت لا تنفع ولا تضر، نہ تہ ضرر دئے کسے را، نہ نفع دئے۔ بلوچانی گپے وڑے تہ پرے کارا نیائے۔ چے گوشنت؟ تہ مورے بے آزاریں۔ بلوچ گوشنت تہ مورے بے آزاریں۔ یعنی یک نوابیں مردمے، یک سرداریں مردمے را تہ چون بگاڑینئے، یک ہمے ڈولا ہنگشت دئے و کائی۔ مروچی باندا ناراض مہ بئے، ہمے ڈولیں۔ ہر مردم ءَ را آئی مزاج ءِ مطابق ءَ بگڑین۔ عبداللہ جوش ءِ تہا ات، گوشی، ہمے گپ کہ شما گوشت، اقد فعلوها، ہمے گپ بوتگ؟ قالوا نعم۔ فغضب، عبداللہ وتی پوزا برز کو، غصہ کو، چے گو؟ قال نافرونا، امارا نفرت ءِ تہا ایشان دور دا۔ ہمے مہاجرین اصحاب جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نیمگا اشارہ دنت، ایشان امارا گڑا نفرت ءِ تہا دور دا۔ وکاثرونا فی بلادنا، یاتگ ہم اشارہ ءِ تہا رو پرو شما زیادہ بوان انت۔ نون دو کار کنگی، یک کارے من کنین، یکے شما قوم پہ کنتیں۔ من چی کنین؟ سل کننا، منی کار ایش انت، لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منها الاذل۔ منی وعدہ انت کہ من ایشان شہ مدینہ شہرا گلینین، مگہ گلینگ ءِ طریقہ بی اوکا، آ طریقہ ایش انت، اول اول شما وتی امدادا بند کنت۔ شمئے کار ایش، لا تنفقوا علی من عند رسول اللہ۔ شمئے قوم ایش انت، شما وتی امدادا بند کنت، چنڈے نان دئید بند کنت، 50 روپی زر دئید بند کنت، خیرات و صدقاتانا بند کنت۔ شمئے کار وتی چندہ ءِ بند کنگ انت۔ باقی پش کپتا شہ ہر قوما دستخط ءِ گرگ ءِ منی کار ات، قومانی بگاڑینگ ءِ منی کار ات، قومانی دلانا گردینگ ءِ منی کار ات۔ ہر کسارا آئی مزاج ءِ وڑا گپ ءِ رسینگ ءِ منی کار ات۔ نتیجہ یہ درکت، مردمان طبیعت شیشی ساری ترا خراب بوتا۔ نوں کہ من دستخط کنگ ءِ خاطرا رین، من ایشان بگاڑ کنگ ءِ خاطرا رین، لہذا گوں من یکدم ساتھ دین۔ ہر وقت کہ ساتھ داتن، نتیجہ یہ درکت، یہ ذلیل انت، نما ایشان گلینن شدا۔ اگر شمارا گران مگوزی، مروچی انچوشیں معاملہ بی نہ بی؟ بیت نا؟ تو ہر کسے کن زانے ما۔ حضرت زید جوش ءِ تہا ایں، حضرت زید شمے قوم ءَ ایں، عبداللہ قوم ءَ ایں، جوش ءِ تہا کہ گونڈیں زاگے چے گوشی؟ گوشی، واللہ انت الذلیل، انت القلیل، انت المبغض، تو ئے کمین، تو ئے ذلیل، تو ئے خدا ءِ نزینکا قہر و غضب ءِ جاگہ۔ و محمد فی عز من الرحمن، محمد اللہ ءِ حدا آ عزت والا ایں، مودت من المسلمین، محمد مسلمانانی نزینکا مزنیں محبوب دوست ءِ شکلا نظرا کئیت۔ ذلیل کہ تو وتئے، تو کائے اے ڈولیں گپ جنئے۔ عبداللہ را ہچ گمان نے کہ یہ گونڈیں زاگ منا اے ڈولیں جواب داں۔ اشی اسکت، چپ، چوری، لکت کنت ایلا برک گوازی کنتا، تا پہ گپ، تا چونے، تی دپ شیرے بوا دن۔ حضرت عبداللہ فرمائنی، یہ گپ نا باز سخت لگتن کہ منی محمد صلی اللہ علیہ وسلم آرا عبداللہ منی دیما یہ ڈول بگوشی۔ او عبداللہ یہ گپانا گو پہ چیر و کائی گوتی مشاورتی کمیٹی ءَ، آئی خیال نہ اتن کہ یہ زاگ چو سرپد بی۔ حضرت زید فرمانی، منی عمر گونڈ ات۔ منا تو وتی ناکو ءِ نزینکا، منی ناکو یہ ڈولیں گپے عبداللہ جت، من محمد حال دین۔ گوشی، بچہ حال مدے، تی عمر گونڈ انت، دروگ بر کنگ بئے۔ من آتو نشتن، پدا منا آرام نبو۔ من شتو۔ اللہ ءِ نبی ءَ را ما حال دا، بیا کہ پلانی اے ڈولیں گپ جت، من ہما دم موجود اتن۔ ارسل رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ارسل رسول اللہ، اللہ ءِ نبی قاصد دیم the, الی عبداللہ، عبداللہ ابن ابی لوٹت۔ فرمائنت، انت صاحب ھذا الکلام، یہ گپانا تو گشتگ انت۔ عبداللہ چے گا؟ والذی انزل علیک الکتاب، آ محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ ذات ءِ قسم، ہما ذات ءِ کہ کتاب ءَ را تی سر برا نازل کرتا، ما قلت شیئا، من شے گپاں ہچی نہ گشتا۔ انکار کو۔ وان زیدا لکاذب، یہ زید کہ گپا را تی نزینکا رسینتا، یہ گونڈیں زاگے بے پرکی، یہ دروگ برت۔ وکان عبداللہ فی قومہ شریفا عظیما، عبداللہ وتی قوم ءِ تا یک شخصیت ات، نام توارے داشتن، تو یقیناً یہ گونڈیں زاگے گپ آئی مقابلہ چی ون۔ حضرت زید فرمائنی، او مسلمانان، وتی اعتقاد صحیح کنت۔ حضرت زید فرمائنی تن، فکذبنی رسول اللہ، کنائینت۔ وصدقه، عبداللہ ابن ابی ہے نبی ءَ تصدیق و راست گوشی، ٹوئے مردمے، تک زاگے، تہ دروگ برے۔ فلامنی الانصار، انصارا منا ملامت کو، ولامنی قومی، منی قوما بھی منا ملامت کو۔ فجعل الناس یقولون، مردم شروع بوتن گپ ءِ تہا، اتی زید رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شیر زید آتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم را بکذب، دروگی آو دستا در رسین۔ فرمائنی تن اللہ، دروگ ءِ ماحول نات، مروچی ماحول بوتن، پریشان نہ بو، مگر آ روچا دروگ ءِ ماحول نات، دروگ بر یک یک دانگ اتنتن، درستن راز گو اتن۔ مروچی الا ماشاء اللہ ترا یک راز گوئے برسی، اکثریت دروگ انت۔ مسلمان دروگ بریت، حاجی دروگ بریت، صوفی دروگ بریتن۔ تہجد گزار دروگ برے، اللہ ءِ ذات ءِ قسم، بازے ملا بھی دروگ برنت۔ مروچی دروگ ءِ ماحول انت۔ فرمائنی فاصابنی ہم، منا غماں گپت، لم یصبنی مثل قط، ہچ یہ ڈولیں غم منا زندگی ءِ تہا نہ گپتا کہ مروچی منا گپتا۔ حضرت زید فرمان کن۔ فرجعت الی المنزل، من شتوں وتی جاگہ واپس، حتی جلست، نشتن۔ چچیا کہ ڈنا مردمانی دیما گپ یہ بو کہ زید دروگ برت، من ڈنا درکائینا، مردمانی دیما ہر کس نہ گندی ایشی دروگ برن زاگے۔ فرمائنی منی سربرا مصیبت انکات۔ خففت برأسی من الہم، شہ غمانی وجہ من سرگارا جال کو شگون دیما کپتن۔ منی ہمے شپ چی حالت ءِ تہا گوں غماں گوست۔ فرمائنی صحب بوت، قاصدے آت کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ترا لوٹگا انت نا۔ فرمائنی تن من حیرانن، روان بوتن من، من روان بوت۔ ابوبکر صدیق ڈک لگے، عمر فاروق ڈک لگے، ہاں زیدہ، منی سرگ جالیں، چے گوشن؟ ابشر، ترا خوشخبری بہ بیت۔ آت من نبی پاک صلی اللہ علیہ وسلم نزدیکا۔ فرمائنی فاخذنی رسول اللہ بأذنی، نبی پاک صلی اللہ علیہ وسلم وتی دست مبارکا بہ منی گوشا چو دور دا گپت، گونڈیں زاگ نہ، گوشا منی گپتن۔ فقال یا غلام، وفی روایت یا زید، ان اللہ صدقک وکذبہ۔ آ بچا زید، اللہ تی تصدیق کو، آئرا دروگ بر کو۔ کہرا؟ عبداللہ ابن ابی را۔ سارے ترا جناب محمد صلی اللہ علیہ وسلم عبداللہ تصدیق کو، حضرت زید دروگ بر کو، مگر خدا عبداللہ را دروگ بر کو، حضرت زید راست گو گو۔ گپ راز دراتن کہ اللہ پاک فرمائے، یقولون لا تنفقوا علی من عند رسول اللہ۔ فرمائے ہما ونت کہ یہ گپا گو، و یہ گپا ہم گشتا، لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منها الاذل۔ اے گپا بھی گشتا۔ اللہ پاک دروگانا ظاہر کو، عبداللہ دروگ ظاہر بوت۔ خلاصہ ایش انت، یک روچے ہمیں عبداللہ ابن ابی بیمار بیت۔ نو زانے بیماری چون انت، حیاتی یا آخیر۔ لما مرض عبداللہ ابن ابی ارسل الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وقت بیمار بی، قاصد دیم دم پہ جناب محمد صلی اللہ علیہ وسلم، مہربانی کن بیا۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آت، فکلمہ، عبداللہ گو نبی پاک صلی اللہ علیہ وسلم ابر کو، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم گناہی ابر کو۔ فقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم، اہلکک حب الیہود، یہودیانی دوستی یا نا ترا تی قوم ءِ دوستی ترا ہلاک ءِ تا دور دات، ہلاکت و تباہی آبو۔ قال عبداللہ ابن ابی، فہمت ما تقول۔ آ منی محمد، ہما گپے کہ تہ گشئے من پوہ بوتن، یعنی تہ منا ہما شگانا جنئے۔ لہذا پچے و قومان چیز نہ انگوش دا، قومان انگوش دا گپا سرپد بوگا نا۔ تو فرمائے، فہمت، منی محمد صلی اللہ علیہ وسلم، من پوہ بوتن، من سمجھتن نا، تا آ نیمگا منا اشارہ دے۔ انما ارسلت الیک لتستغفر لی، من دیم دات قاصدارا تی نزینکا کہ تہ بیائے پہ من دعا کنئے، منی بخشش ءِ واسطہ شہ خدا بلوٹئے۔ ولم ارسل الیک، من دیم نہ داتا لتوبخنی، تہ منا توبیخ کنئے، منا ہکلائینئے، منا شگان جنئے۔ اے منی محمد، من آورتا ترا پرے خاطرا کہ تہ منی معافی ءَ بلوٹئے۔ قال عبداللہ بن ابی، یا رسول اللہ، فامنن علی، احسان کن منی سرا مروچی۔ اے کئے گوشگا ایں؟ گپ نزانی شمئے سمجھا کئے نہ؟ ہمیشرا پورا کنی یا بس کنی؟ فامنن علی، مہربانی کن، احسان کن منی سرا۔ فکفنی فی قمیصک، من وقت مرتن، مہربانی کن، وتی گورئے جامگا منی کفن جوڑ کن۔ وتی گورئے جامگا منا بدے، من کفنی کنین۔ او جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم، مہربانی کن، وصلی علی، تو وت بذات خود بیائے منی نماز جنازہ بوانے۔ چنکا گپاں؟ یکے جامگا دئے کہ منا کپنی کنن، دومی منی نماز جنازہ آرا وت بوانینے۔ فاجابہ الی سوالی، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آئی سوالانی جوابا ہان کو، جامگا ہم دینا، جنازہ بیوانینین۔ تو زانے نا، نماز جنازہ ءِ اہمیت تارا عبداللہ زانت کہ کئے انت شخصیت وانینوک۔ مروچی اما و شما نماز جنازہ ءِ اہمیت تا نہ زانن کہ نماز جنازہ کئے بوانینی۔ صرف یکے چو دارے یا دیما بوشتی، پشتا بستان چگندے گوک یک لینا پوستا دن، تبی پشتا پوستا دے، بس نماز جنازہ بوت۔ مگہ زانے نماز جنازہ دعا انت، استغفار انت، نماز جنازہ وانینوک پرائی واسطہ دعا کن۔ آخرکار عبداللہ مرت۔ عبداللہ ءِ زاگ ءِ نام بی عبداللہ، نام دیگرے جناب محمد صلی اللہ علیہ وسلم تبدیل دا۔ عبداللہ ءِ زاگ آت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نزدیکا، گوشی، یا رسول اللہ، اللہ مہربانی فرما، منی پسے وصیتاں پورا بہ فرما۔ تو گوں منی پسا وعدہ کو۔ اللہ ءِ نبی ہما وعدہ ءِ مطابقا کت۔ عبداللہ چے گوشیت؟ مہربانی کن یا رسول اللہ، شہ وتی اوزینکا منی پسے بدنا بلگاش۔ اللہ ءِ نبی شہ سرگا تا پادگ ءِ ناخنا شہ وتی دست ءِ دپ مبارک ءِ اوزینکان، اوزینکا زانے نا؟ ما شما بلوچی اوزینک گوشن، لعاب، گج۔ اللہ ءِ نبی شہ سرگا تا پادگا ایشرا مشت، وتی گورئے جامگا کشت گورا دا۔ اللہ ءِ نبی اوشتات کہ من ایشی نماز جنازہ وانینیت۔ فقام عمر، حضرت عمر آت، فاخذ بثوب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمر نبی ءِ دامنا گپت، بعض روایتاں کہ دستا گپت۔ فقال یا رسول اللہ، اتصلی علی عبداللہ ابن ابی وقال کذا وکذا، یعنی لا تنفقوا علی من عند رسول اللہ، وقال لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منها الاذل۔ یہ گپ تنکی عبداللہ اختا گوشتگ۔ حضرت عمر نبی ءَ را گون سختی ءَ گوشگا ایں، یا رسول اللہ، تو ایشی نماز جنازہ ءَ وانین ئے، اے گپانی مالک ایں۔ اللہ ءِ نبی ءَ را شہ حضرت عمر ءِ سختی ءَ اندگ ءَ گپتن، متبسما، اللہ ءِ نبی چو بشخندہ انتن، عمر ءِ نیمگ ءَ سیل کن، فرمائنی، اخر عنی، شہ من دور بئے او عمر ءَ۔ انی خیرت، تنے وختی نوکیں آرڈرے پہ من نیاتا کہ من نماز جنازہ مدیناں، لہذا اوزینک جنگ بوتن، جامگ گورا دیگ بو، اللہ ءِ نبی دیما بو پہ نماز جنازہ۔ حضرت عمر وتی رایا را اشت گوں نبی ءَ گون بو نماز جنازہ۔ مجمع بن جاریہ فرمان کنتن، اطال فیہا الصلاۃ۔ اللہ ءِ نبی نماز جنازہ وانینگ ءِ تہا ہنچو دراج کو۔ فرمائنیتن، من الاستغفار لہ، اللہ ءِ نبی آئی بخشش ءِ لوٹگ ءِ خاطرا نماز جنازہ را سک دراج دا۔ فرمائنی، اطال علی جنازۃ، ہنچو دراج دا، ما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطال علی جنازۃ قط۔ من زندگی ءَ ندیستتن کہ اللہ ءِ نبی کسی ءِ نماز جنازہ اے وڑ دراج بدنت۔ دراج دئیگ ءِ معنی ایش، نبی پاک صلی اللہ علیہ وسلم جنازہ ءِ تہا یکا پرائی استغفار کن، شہ خدا لوٹیت۔ فرمائنی نماز جنازہ را جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم وانینت، نماز ختم بوت۔ دیر نہ گوستن، کمینا شود و پد، کشف اللہ عنہم الغطاء، اللہ ایشی پردگارا درت، و فضح، اللہ اشرا رسوا کو، علی رؤوس الملأ، برملا اشرا رسوا کو۔ یک زمانگے نا تا قیامتا یک قومی دیما نا، تمامیں دنیا ءِ قومانی دیما، تمامیں دنیا ءِ انسانیت ءِ دیما، پوریں جنانی دیما، یہ قرآن ما انتن، جن بھی ایشرا واننتن۔ اللہ پاک فرمائنیتن، ولا تصل علی احد منهم مات ابدا ولا تقم علی قبره انهم کفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون۔ آ منی نبی، ترا ایشی کفن ءِ ادار آیگ ءِ اجازت نے، غسل ءِ آیگ ءِ ادا اجازت نے، ایشی قبر ءِ روگ ءِ ادا اجازت نے۔ وتا منی نبی انکہ جرأت کنے کہ ایشی نماز جنازہ وانینے۔ ترا کئے گوشتہ ایشی نماز جنازہ بوان؟ تہ نماز جنازہ دراج دئے، استغفار کنے، شہ من خدا لوٹے، مگر یاد کن او منی نبی، استغفر لهم او لا تستغفر لهم، ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم، ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين۔ منی نبی، تہ نماز جنازہ دراج دے، استغفارانا دراج دے، معافی لوٹگارا تہ دراج دے، بخشش بلوٹ شہ منی اللہ۔ تہ لوٹان کن من گوشداران نہ کنین، تہ لوٹان کن من قبول نہ کنین۔ اے منی نبی، نون تو تی زورا بجن بارینا، تہ ہرچی معافی بلوٹ، تہ ہرچی استغفار بکن، تو تی جامگا گورا دے، تہ ایشری سربرا بدن اوزینکا نہ مشو، نماز جنازہ دے۔ منی فیصلہ ایشن، فلن یغفر اللہ، اللہ معاف نہ کنت، ختم۔ اے عبداللہ کایتن، قرآن ءِ نزول ءَ دار انت۔ محمد صلی اللہ علیہ وسلم ءِ پشتا نماز با جماعت تا وانیت، حج بیت اللہ کنت، سیل کن، دو گپ جت، پمے گپان اللہ انچو بگڑت کہ ہمیشہ واسطہ ناراض بو، نوں خدا را کئے منائینیت؟ مسلمان نوں گوشت، امام الانبیاء محمد صلی اللہ علیہ وسلم، جملہ ءِ تہا اول اللہ ءِ نام انت، لا الہ الا اللہ، و جملہ ءِ تہا دومی نام محمد صلی اللہ علیہ وسلم انت۔ ہمے محمد صلی اللہ علیہ وسلم شہادت ءَ نام گوں اللہ ءَ گون ایں، آذان ءَ نام گوں اللہ ءَ گون ایں، نماز ءِ تہا اتحیات ءَ وانئے نام گوں اللہ ءِ نام ءَ گون ایں، مگر ایشا اللہ را منائینت کرت نہ کننت، گو کہ کئے انت اللہ را منائینی دگہ؟ او ایشرا انکا بدبخت کو کئے؟ ہما قومیت ءَ۔ گوشتے، کنت، تو بوتئے، سیل کن، کنت، تو ہست اتئے، ترجا، شرط مزن مزنیں کارانی امید ات، شرط مزن مزنیں کار بوتنت، تو مزن مزنیں گپانا، خرافاتانا، مقابلہانا تو کرتنت، گپ انچوشین کہ تو واپس کرتنت، حالت انچوشین تو گناہاں مقابلہ کو، تو چنکس چنکس کارا رکو، مگر نون تو چون بوتگئے؟ صرت لا تنفع ولا تضر، تا ما بے آزاریں مور بوتئے نون، تو ہچ پرے کارا نئے، مردک وتی پوزارا گوات دا، واقعی کہ من انچشیں ٹوہیں مردمے بوتگن، او منی قومارا یہ بیایاں یہ ڈول بگوشنت، لہذا سٹت دو انچیں جملہ استعمال کو۔ ماشاءاللہ، مروچی اما و شما اے ڈولیں نہ گوشن نا؟ یہ گناہ ہیں، گناہ نہ؟ اما وقتے کہ اشکنن عبداللہ ءِ ناما وتی دل ءِ تہا فیصلہ دین، یہ مزنیں خبیثے بوتا، یہ مزنیں بے ایمانے بوتا، یہ مزنیں منافق کافرے بوتا۔ مردم وتی واعظانی تہا عبداللہ ءِ ناما گرن، منافق ءِ ناما مشہورے کنن، رئیس المنافقین ءِ ناما مشہورے کنن، و قرآن کہ آئی غلطیاں گوشی ہمے دوئیں گپاں۔ شمدا مردک بگرت، شمے قومیت ءِ سربرا گوشتے نافرونا، اے کردارا گڑا ایشان مارا نفرت ءِ تہا دور دا، وکاثرونا فی بلادنا، امے شہرے تہا اتاں، اے باز بوتگ انت، رو پرو شما دیما روگایاں، لہذا اے برداشت کنگ نہ بیان۔ نوں یک کارے شما کنت، وتی چندہانا بند کنت، یک کارے من کنین، قومانی دستخطا من گرین، من پروگرام کنین، لہذا ایشانی گلینگ منی کار انت۔ منی خیال ءَ اے ڈولیں گپ ہمے شمئے ماحول ءِ تہا نے نا؟ تو گڑا ہما عبداللہ ابن ابی ءِ کردار نہ لکئی۔ مسلمان ہوش کنت، خیال کنت، فکر کنت، شہ شمئے گپان، شہ شمئے مجلسا، شہ شمئے کردارا، شما وتی مجلسانا وتی گپانی ذریعہ رونق کنائینت، مگر یاد کنت، معلوم نہ انت کہ شہ کجام گپا اللہ ناراض بی، دوارہ ناراضی ءِ نتیجہ ایش بی کہ اللہ ہچ وش نہ بیت۔